کربلا دا میدان ہے، امت دا مہمان ہے۔ پتر بھرا مارے ڳئے، کلھا رہ ڳئے حسین۔ شاہ جی اجازت ہووے، صحیح روایت پڑھی ونڄاں۔ میرا 12واں مولا زیارت ناہیہ اچ فرمیندن، میرا اوں سوار تے سلام جیڑھا بھڄدے گھوڑے توں اوکھا لتھے۔ اڄے میں پردہ پا ڳیا، میرے سئیں میکوں معاف کریسن۔ رووݨ آلیاں، 13ویں یا 17ویں قدم ذوالجناح کوں پتہ لڳا جو میری زین برباد ہو ڳئی ہے۔ انہاں قدماں تے واپس آئے، اتھاں ہے جتھاں میرا مولا شبیر جھڑا ہویا۔ امام دے قریب آ ٻیٹھے، پہلے گوݙی لئیس، ول پاسا لئیس، رنے تے ویݨ کر کے آہدے، مولا لہہ ڳئی جا توں چارہ برحق، چارہ دی ہئی، میں تیکوں بھیݨ ملاواں۔ آواز ݙے۔ تھوڑا آواز ݙیسیں لال۔ مک ڳئی ہے مائی لاش۔ ذوالجناح امام دے قریب آ ٻیٹھے۔ آہدے، مولا میݙی غلطی نال لتھے تاں میں معافی منگݨ آیا۔ جیڑھے ویلے ذوالجناح آکھے نا میں معافی منگݨ آیا، رنے میرا مولا شبیر تے غریب دا ویݨ ہے، میں لہہ ٻیٹھا میݙی مک اے پڳ تلوار امانت ہئی۔ اچھا، اچھا، اچھا بابا نوکر آواز آئی، میں لہہ ٻیٹھا میݙے مک اے پڳ تلوار امانت ہئی، ونڄ ݙیویں او۔ او انج نہیں ݙسݨا جیویں میں لتاں وچ بھلدا۔ سیدہ دے آکھے نال آرام لا آیا، وچ بھلدے پیو۔ جی بابا، جی بابا، جی بابا، نوکر، نوکر۔ اچھا بابا، آواز آئی، میں لہہ ٻیٹھا میݙے مک۔ بابا جی، بابا جی، اللہ واسطے سارے عزادار، نیاز مولا جواب ݙیو۔ جݙاں ہی بابا جی پیو تے اوکھا ٹائم آوے، کیا دھیاں سݙاوݨیاں پوندیاں ہن؟ اللہ گواہ ہے، معصومہ بابے تے آ جھڑی ہے، ٻچڑے مرن شمر کمینے دے۔ اے کمینے آہدے، اے کمینے آہدے، میں خنجر زمین تے رکھا ہے، شمر آہدا میں ارادہ کیتا ہے، میں معصومہ کوں تماچا ماراں، حسین دی دھی دا ویݨ ہے، ظالما میݙے کے بݨایا بتول ذات۔ ماتم کر۔ تماچا مارے نہ میکوں رسول۔ کرو نا ویݨ سارے عزادار۔ جی بابا، جی بابا، نوکر ہاں۔ جی بابا، نوکر ہاں، میݙے حسین دی دھی۔ شاہ جی، میں مکائی کھڑا، اے ہتھ جوڑی کھڑا، سارے اللہ واسطے ہے کرو تے جواب ہی ݙیو۔ ایݙے اوکھے ٹائم میری سیݨ منت جو کیتی ہے، کیا شمرے منی ہے یا کوئی نہ؟ ایں کمینے تماچا الارا ہے، میری سیݨ خاک تے جھڑی ہے، حسین دی دھی دا ویݨ ہے، ظالما تے۔